گپ ہمیش کہ شو ادا بوتگاں، منی حقیقت ءَ مقصد مرچی اے ریلی ءِ ارینج کنگ ءِ مقصد ہمے بوتا کہ مرچی ہما مات و گوارانی غم و درد ادا سوشل میڈیا ءِ دیما، ادا عوام ءِ دیما بیاہاں اشکار بہ باں، دیما بہ باں اور آہانی درد و غماں ہم ما بزوراں، ما بماراں کہ مرچی ہمے درد و غم کہ آ لوگانی توکا کہ آہانی چک گار و بیگواہاں یک بلائیں غمے، یک سکیں بلائیں غمے۔ ایشی ءَ ما شما ہر وقت ءَ وتی توکا محسوس بہ کناں اور اے وڑیں ریلی کہ باں ما بیاہاں آہانی گما ہمگرنچ بہ باں، آہانی فریاداں ما دیما بہ براں۔ اور ہمے سیاسی پارٹیز کہ ہرچی ہستاں، آہانی گما بھی منی دست بندی ایں کہ بچارے مرچی قوما، مرچی قوما بچارے کہ چون بزگیں کہ اے زکریں روچ ءِ چیرا اے ٹیما کہ انو 4 گھنٹہ پورا بوگا ایں مارا، ما ادا روچ ءِ سرا نشتگاں، بلے یکے وتی جاگہ ءَ چہ نزوری۔ سیاسی پارٹیز مرچی چماں پچ بہ کناں، بچاراں وتی قوم ءِ بزگی ءَ را۔ مرچی پنجاب ءَ چہ یکے کیت ایں، مرچی پنجاب ءَ چہ نواز شریف اگر کیت ایں کوئٹہ ءَ، ہمے سیاسی پارٹیز رواں واجہ چو درباریانی وڑا اودا ایشی ءَ وش اتکا، بلے اودا یک روچے اے ڈیمانڈ نہ کناں کہ مئے سجین ءَ چہ مستریں اور اہم تریں مسئلہ ہمے لاپتہ افرادانی مسئلہ ایں۔ شما بیائے واجہ شہ حل بہ کنے۔ بلے مئے پارٹیاں وتی چم داشتگاں پنجاب ءِ سرا اور سندھ ءِ سرا کہ بیائے مارا سپورٹ بہ کنے، بیائے واجہ سیاہ گیٹ والا ہم مارا سپورٹ بہ کنے کہ ما ادا بلوچستان ءِ توکا حکومت بہ بنائیناں۔ خالی سیٹ ءِ سیاست بوگا ایں۔ ادا بلوچ ءِ درد و غم ءِ ہچ سیاست نہ بوگا ایں۔ اگر بلوچ ءِ درد و غم ءِ سیاست کہ بوتیں، گڑا سیاست خدمت ءِ نام ایں۔ مرچی بلوچستان کہ چو لہو لہان ایں، بلوچستان کہ چو خستہ حال ایں، تباہ و برباد ایں۔ اگر شما اے گپا اقرار کنے کہ ریاست انچیں ریاستے، گڑا شما وتی توکا چیا اتحاد پیداک نہ کرے؟ شما وتی ہما گل ایاز قادر صاحب ءَ گا وتی چاپڑہاں چیا یکے نہ کنے؟ ہمے واسطہ شما یکے نہ کنے کہ شمئے لاپ ایں، شما وتی لاپ جوڑ کتا ادا بلوچ ءَ را۔ شما بلوچ ءَ را ہر وقت ءَ وتی سیاسی پنجلانی توکا خالی استعمال کنے، بلے مستریں، مستریں ادے مئے تذلیل ءُ اذیت ءِ ادا ذمہ دار شما پدا وت ہمے مئے سیاسی نمائندہ اے، ہمے سیاسی لٹیرا و دز اے۔ شمارا من نہ گوشی سیاسی راہشون، شما سیاسی راہشون کہ بوتین اتے، شما مئے قوم ءِ لیڈر کہ بوتین اتے، گڑا شما مرچی اے مات و گوارانی درد، شما اے مات و گوارانی پریشانی، اشانی اے تذلیل و اذیت کہ ما گوشاں مئے مات و گوارانا اے پٹانا روچی ہم لگی، مرچی ادا ہزاروں مخلوقات ءِ توکا روڈانی سرا نشتگاں، ارس ادا ریچگا ہاں، گریوگا ہاں، پریات کنگا ہاں۔ کدی شمئے چم پچو باں، کدی شمئے توکا ہما غیرت ءِ ہاپ شمئے چماں مانو بی۔ شما سجہا بے غیرت جوڑ بوتگے۔ ما نوں مجبور کہ ما اے گپا بجناں۔ ما اگر اے گپا نہ جناں، گڑا ما کئی کرا دگہ برواں پریات بکناں؟ کئے کئیت میگا گوشداری؟ ادا ضلعی انتظامیہ، ادا کمشنر بہ بی، ڈپٹی کمشنر بہ بی یا ڈی پی او بہ بی، آ شمئے نمائندہانی دست ءِ چیرا چی کہ ادا کرسیانی سرا نندی، آنی کرا کہ ما رواں سوالا ایر کناں کہ واجہ دوشی مئے لوگ ءِ چادر و چار دیواری پامال کنگ بوتا، مئے گونڈو چست کنگ بوتگا۔ گوشی واجہ من سرپد نہ اوں، من نزانی کیا برتا، من نزانی کجام ادارہ ہا برتا۔ بلے ادا اگر شما نزانے، گڑا شما نمائندہاں را من گوشی کہ شما اہل نہ ئے، شما اہل نہ ئے کہ مئے نمائندگیا بکنے۔ شمارا ما وتی لیڈر بگوشاں، دستاں چست کنے، دستاں چست بکنے، بگوشے کہ ما بھئی وتی لاپ ءِ واسطہ ادا نشتگاں، ما ہر وقتا شمئے قوم ءِ سودا کناں، مارا علل اعلان بگوشے۔ اگر اناں، گڑا شما بالکل نااہل ئے اور وتی دستاں چست کنے کہ ما نوں سیاست نہ کناں اور موقع بھی دیے، موقع بھی دیے سیاست ءِ واسطہ نوجوان قیادت ءَ را، نوکیں مردمانا موقع بھی دیے کہ آ ہمیں ریاست ءَ گوں، ہمیں ریاستی ادارہ ءَ گوں چماں گوں چم بہ بلاریناں گپ بکناں کہ اولی سرا منی لوگ ءِ حق و حقوق، منی لوگ بلوچستان ءِ، منی سرزمین بلوچستان ءِ، منی وطن بلوچستان ءِ، گڑا اولی سرا منی جند ءِ لوگ ءِ حق و حقوق، رندا تو اے ریاست۔ تو یک آئینے بنائیتا۔ ہما آئین ءَ ما لوٹاں، ما ہما آئین ءَ چہ لوٹاں، آئین ءَ چہ ما در نیاہاں۔ بلے تو واجہ آئین ءِ قدر ءَ بکن، تو آئین ءِ پامالی ءَ مکن، تو وت وتی آئین ءِ پامالی ءَ مکن۔ مرچی مئے نمائندہ کجا، کجا مئے نمائندہ کہ یکی بگوشی ریاست ءَ را کہ تو آئین ءِ پامالی ءَ مکن؟ ادا اسٹیج ءِ سرا کائے تو اے گپا جنے، بلے تو چیا روے آ پارلیمنٹ ءَ نندے کہ تئی گپ اگر گوشدارگ نہ بی؟ تو چیا روے آ پارلیمنٹ ءَ سیاست ءَ کنے کہ تئی گپ اگر گوشدارگ نہ بی؟ تئی گپ ہمے واسطہ گوشدارگ نہ بی کہ تئی دپ ہونے نے، تئی دپ ہمے قوم ءِ نوجوانانی ہون ءَ چہ ہونے نے۔ مرچی ہمینچو قصورواریں ریاست ایں، مرچی ہمینچو قصوروار مئے نمائندہ ہاں۔